ݙنگی پھنگی چال نی بھاندی۔ چال نی بھاندی، اچی جھکی ڳال نی بھاندی، ککڑ ہوندیں دال نی بھاندی۔ واہ واہ، ٹھیک ہے۔ ککڑ ہوندیں دال نی بھاندی۔ دال نی بھاندی، ہݨ تاں میکوں ذال نی بھاندی۔ اللہ۔ 10 نمبر دی عینک پاتی، ٻڈھا ٻیٹھے دڳا چاتی۔ ہاں ہاں۔ ݙردیں ݙردیں پاواں جھاتی۔ ہائے ہائے۔ اندھا تھیوے لڳس کاتی۔ اچھا مرشد، اکثر میرے کنوں، میں تہاݙے ݙوہڑے سݨیندا رہ وینداں اپݨے سٹوڈنٹس کوں، تے اکثر سٹوڈنٹس آکھدن کہ بھئی اے شاعر یکا روندے دھوندے رہ ویندن، کوئی خوشی دی ڳالھ، کوئی مزاح دی ڳالھ وی ہے یا کائنا؟ تے میں انہاں کوں ذکر تاں کریندا، لیکن میکوں تہاݙی اے نظم یاد کائنی۔ پتلو نظم اگر اڄ تساں عنایت فرماؤ تاں۔ ہاں، بالکل، حفیظ بھائی، ظاہر ہے ہر بندے دا اپݨا اپݨا مزاج ہوندے، تے مزاح تے خوشی دا جیڑھا ہے نا، او سنگم آکھ سڳدے وے، تاں او کݙہیں کݙہیں شاعر کوں نصیب تھیندے۔ واہ۔ تے مزاح لکھݨ والا یا آکھݨ والا ضروری نہیں کہ اوندا اندر دا وی حال اونویں ہووے۔ صحیح ڳالھ ہے۔ لیکن او دنیا کوں مزاح پیش کریندے۔ کوشش کیتی ہاسے، اے وی تہاکوں پتہ ہے جو میں اونکوں کتاب وچ شامل ہی نہ کرݨ چاہندا ہم۔ تو کہیں دوست دی فرمائش دے اتے کتاب وچ شامل کیتا ڳیا ایں پتلو نظم کوں۔ اور تساں ڄاݨدے ہو جو دوست کون ہے۔ صحیح۔ تے چلو میں کجھ تہاکوں نظم دے سݨوا ݙیندا۔ بسم اللہ، بسم اللہ۔ کہ انہاں عنوان ہے جو اپݨا پتلو۔ پتلو۔ کہ ساکوں تاڑ تے کھڑدے لوک ہن۔ ہاں ہاں۔ زوریں ادھ وچ وڑدے لوک ہن۔ اچھا۔ ساکوں تاڑ تے کھڑدے لوک ہن۔ جی۔ زوریں ادھ وچ وڑدے لوک ہن۔ ہاں۔ ہرو بھرو لڑدے لوک ہن۔ کیا بات ہے۔ ساݙے پیار تے سڑدے لوک ہن۔ ہائے ہائے۔ دشمن مار مکا ڑی پتلو، چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ کیا بات ہے، واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ اور 10 نمبر دی عینک پاتی۔ ہاں ہاں۔ 10 نمبر دی عینک پاتی، ٻڈھا ٻیٹھے دڳا چاتی۔ ہاں ہاں۔ ݙردیں ݙردیں پاواں جھاتی۔ ہائے ہائے۔ اندھا تھیوے لڳس کاتی۔ ݙردیں ݙردیں پاواں جھاتی۔ اندھا تھیوے لڳس کاتی۔ ایکوں زہر پلا ڑی پتلو، چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی۔ چھپ چھپ آواں کھڑکن جتے۔ آہا۔ چھپ چھپ آواں کھڑکن جتے۔ راتیں جاڳن ݙینہہ دے ستے۔ آہا۔ راکھی رکھدن اے ڳئے اتے۔ ہاں۔ راکھی رکھدن اے ڳئے اتے، تیݙے گھر دے ظالم کتے۔ میکوں ویسن کھا ڑی پتلو، چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ واہ واہ، واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ اور عرصہ تھی ڳئے کرم کما چا۔ ہاں۔ عرصہ تھی ڳئے کرم کما چا۔ کرم کما چا، گھر دے ٻاہروں ٹائم بݨا چا۔ اچھا۔ ݙاتی کپڑا ہتھ اچ پا چا۔ اچھا۔ نکی چھوہر نال رلا چا۔ کیا بات ہے، کیا رل مل کپوں گھا ڑی پتلو، واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ واہ۔ اور ٻیا بند لکھسو کہ جان چھڑاوݨ چنڳا کم نہیں۔ اچھا۔ جان چھڑاوݨ چنڳا کم نہیں۔ چنڳا کم نہیں، سخت الاوݨ چنڳا کم نہیں۔ ٹھیک ڳالھ ہے، ٹھیک ڳالھ ہے۔ ڈھیر ستاوݨ چنڳا کم نہیں۔ واہ واہ۔ جھیڑے لاوݨ چنڳا کم نہیں۔ واہ واہ۔ نہ کر اتنے تاڑ ڑی پتلو۔ واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ واہ واہ۔ نہ کر اتنے تاڑ ڑی پتلو۔ واہ واہ۔ چھوڑ رسیویں آ ڑی پتلو۔ اور ݙنگی پھنگی چال نی بھاندی۔ اچھا۔ ݙنگی پھنگی چال نی بھاندی۔ چال نی بھاندی۔ اچی جھکی ڳال نی بھاندی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ݙنگی پھنگی چال نی بھاندی۔ چال نی بھاندی۔ اچی جھکی ڳال نی بھاندی۔ ککڑ ہوندیں دال نی بھاندی۔ واہ واہ، ٹھیک ہے۔ ککڑ ہوندیں دال نی بھاندی۔ دال نی بھاندی۔ ہݨ تاں میکوں ذال نی بھاندی۔ ہݨ تاں میکوں ذال نی بھاندی۔ اچھا جی، اے سارے زمانے دا ݙکھ ہے، صرف انہاں دا کائنی۔ اچھا، واہ، واہ، مرشد، مکرر، مکرر۔ ݙنگی پھنگی چال نی بھاندی، اچی جھکی ڳال نی بھاندی۔ ککڑ ہوندیں دال نی بھاندی، ہݨ تاں میکوں ذال نی بھاندی۔ چھک تے سینے لا ڑی پتلو، چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جو گنگے محل منارے آکھن۔ اچھا۔ گنگے محل منارے آکھن، جگنو آکھن، تارے آکھن۔ واہ واہ۔ میکوں تیݙے بارے آکھن، جڳ تے جیویں سارے آکھن۔ واہ واہ۔ ہتھوں چھوڑ بلا ڑی پتلو، واہ واہ۔ چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ واہ واہ، واہ واہ۔ چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ واہ واہ۔ اور آخری بند۔ جی جی۔ کہ جو کجھ تھیوے آذر ڄاݨے۔ ٹھیک ہے۔ جو کجھ تھیوے آذر ڄاݨے۔ آذر ڄاݨے، لا تے ݙیکھوں آݨے ٹاݨے۔ واہ واہ۔ اکے ونڄوں بے شک تھاݨے۔ اکے ونڄوں بے شک تھاݨے، چھت تے ملسوں یا وت بھاݨے۔ چھت تے ملسوں یا ول بھاݨے۔ دیکھو جی، عاشقاں دے دل دے وچ کتنے خوبصورت خیال ہوندے نے۔ جو کجھ تھیوے آذر ڄاݨے، لا تے ݙیکھوں آݨے ٹاݨے، اکے ونڄوں بے شک تھاݨے، چھت تے ملسوں یا ول بھاݨے، بھاݨے پھیرا پا ڑی پتلو، چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ چھت تے ملسوں یا ول بھاݨے۔ واہ واہ۔ بھاݨے پھیرا پا ڑی پتلو، چھوڑ رسے میں آ ڑی پتلو۔ ٻہوں شکریہ مرشد، ٻہوں شکریہ۔ مہربانی، محبتاں سئیں، مہربانی۔